پاکستان ءَ احوالکارانی جنگ، ترسینگ ءُ کشگ ءِ کیسانی تہا 60 درسد گیشی بوتگ۔ پاکستان ءَ احوالکاری ءِ سرا کار کنوکیں گل فریڈم نیٹ ورک ءِ ردا اے سال ءَ احوالکارانی جنگ، ترسینگ ءُ کشگ ءِ تہا 60 درسد گیشی اتکگ ءُ 140 ویل رپورٹ کنگ بوتگ۔ گوستگیں سال ءَ 86 ویل بوتگ انت کہ اے سالی آیانی تہا 60 درسد گیشی اتکگ۔ اے ویلانی تہا اسلام آباد ءَ 56، پنجاب ءَ 35، سندھ ءَ 23 کیس رپورٹ کنگ بوتگ۔ اے ردا رپورٹ ءِ ردا بلوچستان ءَ اے سالی احوالکارانی بگیری ءَ سئے کیس رپورٹ کنگ بوتگ۔ بلے چوش کہ بلوچستان پاکستانی میڈیا، احوالکاری ادارگ ءُ جہان ءِ دیما یک تہاریں چاتے کہ چہ ادا ہچ چیز میڈیا ءِ دیما رپورٹ کنگ نہ بیت۔ ہمے ہاترا بلوچستان ءِ جاور پہ احوالکاراں گیشتر ترسناک تراں۔ بلوچستان ءِ جاورانی سبب ءَ چہ ادا بازیں احوالکار درانڈیھ بوگ ءَ لاچار انت۔ ڈیجیٹل جہان ءَ بلوچستان ءِ بابت ءَ بازیں پیج ءُ ویب سائٹ انچیں ہست انت کہ آ چہ سرکاری زراں چلائینگ بیگ ءَ انت، دانکہ وتگڑیں شری ءُ دیمروئی پیش بدار انت۔ اے ردا مردمانی نیٹ ورک ءُ ٹولی پہ پگار ہم دارگ بوتگ انت کہ آ کار کنوکیں احوالکاراں آن لائن ٹرول بکن انت، بترسین انت ءُ ہاموش بکن انت۔ بلوچستان احوالکاری ءِ ہاترا بیمناک تریں جاگہ انت کہ ادا ہچ وڑیں ڈیٹا دست نہ کپیت۔ بلے فریڈم نیٹ ورک ءِ نوکیں رپورٹ ہمے پیش داریت کہ بلوچستان ءِ بابت ءَ گنگ ءُ ہاموشیں پاکستانی احوالکار ءُ میڈیا ءِ ادارگانی واستہ نی اسلام آباد ہم کم کم ءَ بلوچستان جوڑ بوگ ءَ انت۔